السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد وسیم عباس تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ الحمدللہ اساں وی ٹھیک ہیسے۔ پاݨی سئیں ہݨ چلیندے سے رات دا، مغرب the time تھیندا پئے، تہاکوں مزرعے دا وزٹ کرویندے سے۔ کھجور ماشاءاللہ رنگ تبدیل کریندی پئی ہے۔ اینکوں سݙیندے سے صفاوی کھجور۔ ٻوہارے ماشاءاللہ ݙیکھو کتنے وزنی ہوندن، اوندی وجہ کنے چھڑیاں نا جھکے تھی ویندن، جیڑھے ویلے ٻوہارے کپ گھندے سے ول چھڑیاں اپݨی جاہ تے پہنچ ویندن۔ سامݨے تہاکوں کالے کالے رسیاں وی نظر آندے پئے ہوسن۔ ٻوہارے کوئی ترٹ ویندن، اوندی وجہ کنے انہاں کوں ٻدھیندے سے چا، بھئی نقصان نہ تھیوے۔ او سامݨے ݙیکھو ماشاءاللہ بہترین ماحول تھیا کھڑے، الحمدللہ۔ اللہ سئیں ہر کہیں دی رزق روزی وچ برکت عطا فرماوے۔ انسان ٻہوں محنت کریندے، اتنے اے کوئی پاکستان نی، اتھاں ریالاں دے حساب نال مزرعے گھنیندن تے ول اگر بندے کوں اللہ نہ کرے خسارہ تھی ونڄے، کوئی وی پردیسی ہے، پاکستانی ہن، بنگلہ دیش دے ہن، انڈیا دے ہن، کہیں ملک دے وی ہن، تاں اللہ سئیں انہاں دے رزق روزی وچ برکت عطا فرماوے۔ انسان کوں خلوص نال کم کرݨا چاہیدا، الحمدللہ۔ تے اللہ سئیں رزق ݙیوݨ والا ہے۔ جیڑھے ساݙے بندے ہن ٹھیکیدار، ماشاءاللہ بہت اچھے بندے ہن۔ تساں داݨا ݙیکھو ماشاءاللہ۔ بہترین ماشاءاللہ کھجور ہے، الحمدللہ۔ اے چھوٹے کھجور ہن، چھوٹے چھوٹے۔ اتھاں چھوٹی جئی کھجور ہی ہووے نا، او وی ماشاءاللہ پنڈ چا گھندی ہے۔ اے ݙیکھو بالکل چھوٹی جئی ہے، او سامݨے وی تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے چھوٹے چھوٹے کھجور ہن، اے جیڑھے ہن، اے ٻچے ہن۔ اے کھجی دے نال نا منڈھ دے وچوں تہانوں ٻچے نکلدن۔ تے اوہے ٻچے ہن۔ صفاوی دی اے ہے خصوصیات، ایندا ݙنڈا ٻہوں وݙا تھی ویندا۔ سامݨے ݙیکھو کتنا وݙا ݙنڈا ہے۔ اے ݙیکھو، ڈبل چھڑیاں ݙیندے سے، اتوں رسی ٻدھیندے سے۔ ہݨ اے ݙنڈا ݙیکھو، اتھوں کن رکھ تے او اتھاں توݨی، تلوں کن رکھ تے اتھاں اتے توݨی آندا پئے۔ لیکن اے ہے تھوڑا جیہا ہلکا، ایندے اتے ڈبل اساں چھڑی ٻدھی سے، باقی جیڑھے ہن انہاں کوں رسی ٻدھی کھڑی ہے۔ تاں اے رزق انسان دا، ایندی حفاظت کرݨی چاہیدی ہے۔ اے ݙیکھو، اے ٻچہ ہے، اے انہاں دے، اور ایہو کرݨا پوندے، انہاں کوں نا چھڑیاں دھپ دی وجہ کنے انہاں کوں بچاوݨا پوندے۔ تاں ول جنہاں دی زندگی ہوندی، او بچ ویندن، کوئی ݙو چار ماری ویندن۔ اوندے اتے ݙیکھو، او ماشاءاللہ پچھلے سال واہیا تے او بہترین تھیا کھڑے۔ اے چھوٹی جئی کھجی ہے، ایندے اتے ݙیکھو، پنڈ ماشاءاللہ لݙی پئی ہے، اے ݙیکھو۔ تاں ایویں اجوا کھجور وی ہے، صفاوی کھجور وی ہے، ساݙے مزرعے وچ عنبر وی ہے، سگئی ہے، روتان ہے۔ ڈھیر جیڑھی ہے نا، او صفاوی تے اجوا ہے۔ تاں اللہ سئیں ہر انسان دے رزق وچ برکت عطا فرماوے۔ تاں اگر تہاکوں ویڈیو پسند آوے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے ایہو سئیں مزید ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل تے لازمی وزٹ کرو۔ تاں انشاءاللہ جیڑھی کوئی معلومات ہوسی، کہیں قسم دا کوئی بھرا دا کوئی سوال ہے، او وی پچھ سڳدے۔ اللہ سئیں ہر کہیں دا حامی و ناصر ہو۔ اللہ سئیں ہر کہیں کوں مدینے شریف آوݨ دی سعادت نصیب فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔